Bonjour et bienvenue sur votre chaîne Bac TV Maroc. Donc aujourd'hui, on va continuer la première série de chapitres calcul des limites ou limites d'une fonction numérique pour les élèves de première année baccalauréat. Donc suivi la demande de plusieurs des élèves de calculer les limites avec un paramètre. Donc on va résoudre l'exercice numéro 3 de la première série. Discuter suivant les valeurs de m, l'existence de la valeur, l'existence et la valeur de la limite quand x tend vers 0 de racine x au carré plus m moins 1 sur x. Donc في هذه الحالة هذا النوع ديال التمارين فاش يكون عندنا لا ليميت فيها ان بارامتر m. دونك في الحالة الأولى عندي x tend vers 0. دونك دائما كنحاول بعدا ندير تعويض، نحاول نعوض ونشوف هذيك لا ليميت ديبون دو كوا، يعني لا ليميت عندها علاقه ولا شنو اللي غادي يتحكم في لا ليميت. دائما نمشي بهذه الطريقه. حتى هنا في لا ليميت كون اكس طون فيغ بلس لانفيني غادي نشوفوها من بعد. دونك في لا ليميت لا بروميير ليميت عندي اكس طون فيغ 0. دونك نحاول بعدا نعوض ونشوف شنو غادي نلقى. الا عوضنا هنايا ب 0 دونك x au carré va être 0. Pour le nominateur, racine m moins 1 sur من نعوض هنا بلو 0 خصني نعرف نعوض واش 0 بلس ولا 0 موان. دونك هنا غادي نلقى سور لو 0 مي ممكن يكون 0 بلس ولا 0 موان. دونك هنا كاينين ثلاث الحالات او كاينه واحد الحاله بعدا عندي ام، عندي كاينه ام لو بارامتر ام au-dessous d'un racine carré. Donc, الحالة الأولى si m est strictement inférieur à 0, la limite quand x tend vers 0 de racine x au carré plus m moins 1 sur x n'existe pas. ما يمكنش تكون هاد لا ليميت نهائيا باش نحسبها الا كان m inférieur ou inférieur strictement à 0. الحاله الاخرى دابا خصني نعرف هنا واش عندي هاد لو نوميناتور امتى غادي يكون بوزيتيف او غادي يكون نيجاتيف، وغادي نشوفوا ديك الساعه لا ليميت ا droite دو 0 et à gauche de 0. هذه حاله اخرى. الحالة الأخرى إذا كان عندي لو نوميناتور إيكال أ 0 أوسي. إذا كان عندي حتى لو نوميناتور إيكال أ 0 دونك غنلقى 0 sur 0 c'est une forme indéterminée donc il faut lever la détermination. دونك غنمشيو حنايا نشوفو حالة بحالة. إذا كان عندي هنايا m أصغر من 1 إذا كان strictement petit ولا inférieur à 1. إذا كان inférieur à 1 donc هذا النوميناتور كله غادي يكون un nombre négatif. donc الحالة الثانية si m inférieur strictement à 1 donc racine m moins 1 un nombre strictement négatif. donc la limite quand x tend vers 0 et x plus petit que 0 يعني à droite de 0 باش نعرف هنا واش غادي ندير 0 بلس ولا 0 موان de racine x au carré plus m moins 1 sur x شنو غتعطيني؟ هنايا الفوق غادي يكون ان نومبر نيجاتيف وهنايا عندي 0 موان وهذا عندي ان نومبر نيجاتيف. دونك شنو غنلقى؟ نيجاتيف سور 0 موان سي بلس لانفيني باينه ياك. دونك في الحالة الأخرى la limite quand x tend vers 0 et x plus grand que 0 يعني أكبر à droite de 0 donc la limite de x au carré plus m moins 1 sur x أشنو غتكون؟ هنا عندي 0 plus وهذا دايما un nombre qui est strictement négatif donc négatif sur 0 plus c'est moins l'infini. الحالة الأخرى si m est supérieur strictement à 0 كبير قطعا من 1 pardon. donc شنو غادي نلقى؟ racine m moins 1 غادي يكون ان نومبر
nombre strictement positif. إلا كان M كبير من واحد. Donc شنو غادي نلقى la limite quand x tend vers 0, x inférieur à 0 de racine x au carré plus n moins 1 sur x. كيفاش غادي يكون؟ هنا دابا عندي un nombre strictement positif وهنايا عندي 0 moins. شنو غنلقى؟ Positif sur 0 moins c'est moins l'infini. Et la limite quand x tend vers 0, x supérieur à 0 de racine x au carré plus n moins 1 sur x. كيفاش غادي تكون دابا؟ عندي هنا 0 plus négatif positif sur 0 plus c'est plus l'infini. بقات لي الحاله الاخرى الا كان عندي بقات لي حاله وحده الا كان m تساوي 1. الا كان m تساوي 1 شنو غنلقى؟ غنلقى racine 1 moins 1 c'est 0 donc غنلقى 0 sur 0 c'est une forme indéterminée donc il faut lever la détermination. Donc الحاله الوحيده اللي بقات لي si m égale à 1 شنو غنلقى؟ إلا كان m تساوي 1 donc la limite quand x tend vers 0 de racine x au carré plus m moins 1 sur x égale à la limite quand x tend vers 0 de racine x au carré plus 1 moins 1 sur x. Donc m عوضناها بأن أنا قلنا كتساوي 1. Donc et on sait voilà on a غنحاول نضرب في المرافق باش نحيد هذاك المشكل. Donc غنلقاه x غنستعمل لو conjugué x au carré plus 1 moins 1 sur x غادي نضرب في لو conjugué c'est x au carré plus 1 sur هنايا x au carré plus 1 plus 1. Donc شنو غادي نلقى من بعد؟ غنلقى هنايا الفوق c'est x au carré plus 1 moins 1 لأن غادي ندير 1 au carré moins b au carré sur x facteur x au carré plus 1 plus 1. Donc غادي نلقى x au carré تبقى غير x au carré اللي هي x fois x sur x racine x au carré plus 1 plus 1. Donc غتبقى لنا الفوق x والتحت غادي يبقى racine x au carré غنختزلو x plus 1 plus 1. Donc la limite quand x tend vers 0 de racine x au carré plus 1 moins 1 sur x égale à la limite quand x tend vers 0 de x sur x au carré racine x au carré plus 1 plus 1. دابا نعوضو نشوفو واش عندي une indétermination. نعوضو هنا بلو 0 غادي نلقى الفوق 0 فوق كاين 0 لتحت عندي هنايا 1 plus 1 c'est 2 donc égal à 0. 0 sur 2 n'est pas une forme indéterminée. صايي كنتمنى يكون واضح بالنسبه للسؤال الاول. السؤال الثاني عندي déterminer la limite suivant les valeurs de n. نمشيو ب question numéro B. Donc la limite quand x tend vers plus l'infini de racine 4x au carré plus x plus 2 plus mx. اولا نحاولوا هنايا غادي نحاول نعمل هنايا داخل مابقاش دايما فاش تلقاو هنا بلس لانفيني حاولوا دوك لي زيكس يكونوا لتحت باش نلقى لا ليميت هي 0. هنايا غادي نحاول نعمل ب 4x au carré غتبقى ليا هنا 1 plus x sur 4x au carré plus 2 sur 4x au carré plus mx.
دونك غادي نلقى 4x au carré غنمشيو برا تبقى 2x racine de 1 plus 1 sur 4x plus 2 sur 4 ممكن نردها هنا 1 sur 2x au carré plus mx. دونك غنحاول نعمل بالاكس هنا وهنا. شنو غادي نلقى؟ نحاول نعملو بهذا اكس تبقى لي هنايا 2 racine 1 plus 1 sur 4x plus 1 sur 2x au carré plus m. دونك هادشي اللي غادي يبقى لنا. دونك هنا غنحاولو نشوفو نحاول نعوضو نشوفو شنو غادي يوقع. دونك عندي هنايا لا ليميت كون اكس طون فيغ بلس لانفيني هنايا 0 تبقى لي هنا 1 1 fois 2 سي 2 بلس ال 2 هنايا لداخل عندي. دونك لا ليميت نتاع هادشي كامل اللي لداخل سي 2 بلس ال. وهنا لا ليميت كون اكس طون فيغ بلس لانفيني دو اكس سي بلس لانفيني. دونك غنلقى بلس لانفيني فوا 2 بلس ام. هادي يعني عارفه لا ليميت ديالها بقات لي غير 2 بلس ام. دونك هاد لا ليميت كلها اللي كيتحكم فيها هو لو سيني اولا لا فالور ولا لو سيني دو 2 بلس ام. 2 بلس ام حنا كنعرفوا بان هاو اللي ما بنتلوش ليه مزيان. دونك 2 بلس ام لو سيني ديالها هو هذا كتنعادل في ناقص جوج. دونك هنا نيجاتيف وهنايا بوزيتيف ام هنايا. دونك سي ام inférieur strictement à 2 plus m est un nombre négatif. Si m supérieur strictement à moins 2 plus m est un nombre positif. وباينه كيفاش غادي يكون عندي ولا كان m كيساوي moins 2 غادي نلقى moins 2 plus 2 égale à 0. 0 fois plus l'infini c'est une forme indéterminée. donc عندي ثلاثه ديال الحالات. donc premièrement الحاله الاولى si m strictement inférieur à moins 2, donc 2 plus m, un nombre négatif, strictement négatif. Alors, la limite quand x tend vers plus l'infini de racine 4x au carré plus x plus 2 plus mx, شنو غتساوي؟ هنا عندي قلنا هنا plus l'infini fois un nombre négatif, c'est moins l'infini. C'est moins l'infini. Et si m supérieur à moins 2, supérieur strictement à moins 2, donc 2 plus m, un nombre positif. Et là, le nombre positif plus l'infini, donc on a plus l'infini. Alors, la limite quand x tend vers plus l'infini de 4x au carré plus x plus 2 plus mx égale à plus l'infini. بقات لي الحالة الأخرى الحالة الثالثة si m égale à moins 2 شنو غادي نلقى؟ donc on a une forme indéterminée. عندي une forme indéterminée. donc خصني نحيد l'indétermination. donc باش نحيدو l'indétermination اول حاجه غادي نبدا نعوض هنايا نعوضو هنايا ب moins 2 وغادي نشوفو شنو ممكن نديرو. دونك غنشوفو الحاله الثالثه باش نحيدو l'indétermination. donc la limite il a une m égale à moins 2. La limite quand x tend vers plus l'infini de 4x au carré plus x plus 2 قلنا x كتساوي moins 2 donc غادي نعوض غادي نلقى moins 2x égal. هنايا قلنا باش نعوض غادي نلقى هنا plus l'infini مع الموان وهنا غادي نلقاو plus l'infini donc غتلقى لنا plus l'infini مع moins l'infini une forme indéterminée. غادي نحاول نضربو في المرافق. donc غادي نلقاه في conjugué غنلقى هنايا 4x au carré plus x plus 2 moins 2x fois 4x au carré plus x plus 2
plus 2x sur racine carrée de 4x au carré plus x plus 2 plus 2x. Donc غنلقى هنا نحيد لا ليميت حتى نشوف شنو غادي تعطينا. دونك غادي نلقى هنا نمشي ليا داك لو كاري مع لو راسين تبقى لي 4x au carré plus x plus 2 moins a ou moins b au carré, moins هذا au carré, moins 4x au carré sur 4x au carré plus x plus 2 plus 2x. Donc c'est مشى على تبقى لنا x plus 2. هنايا غادي نعمل عاوتاني بزوج بالاكس، غنحاول نعمل بالاكس معليش المره اخرى، المهم حتى المره الجايه. هنايا غادي نحاول نعمل في مره واحده. هنايا عندي 4x au carré غنعمل بها داخل من تخرج تولي 2x، وهنا عملت ب 4x au carré دونك غتبقى 1. هنا راني غنعمل ب 4x au carré داخل تحت الجذر، تبقى هنا 1 كيما درت قبيله. هنايا تبقى لنا x sur 4x au carré، دونك غتمشي هاد لو كاري هاهي تبقى هكا. دونك هاد لو كاري غيمشي مع الاكس، هاهي تبقى 1 وهنايا مشى بلس 2 sur 4x au carré، معليش خليها بلس 2x. صايي دونك غادي نزيد حتى الفوق، غادي نحاول نعمل باكس لان مازال غادي الا خليتها بحال هكا، الا خليناها بحال هكا غادي نلقى عاوتاني دي فورم انديتيرميني، غنلقى لانفيني على لانفيني. دونك غادي نكمل، غادي نعمل الفوق باكس، غادي تبقى لينا هنا 1 زائد 2 على اكس. لتحت غادي نزيد نعمل بجوج اكس، غادي تبقى لينا هنا راسين 1 بلس 1 sur 4x plus 2 sur 4x au carré plus 1. صافي غيمشي الاكس مع الاكس، غتبقى لينا 1 plus 2 sur x sur 2 في لو دينوميناتور غادي يبقى لنا هادشي 1 plus 1 sur 4x plus 2 sur 4x au carré plus 1. صافي donc la limite quand x tend vers plus l'infini de racine 4x au carré plus x plus 2 كتساوي لا ليميت نتاع هاد الشيء هذا. شنو غادي تساوي لنا؟ نحاول دابا نعوضو، يعني بغيت غير نعاود نكتب. دونك غتعطينا هاد لا ليميت، نحاول دابا نعوضو. غادي نلقى هنايا عندي x tend vers plus l'infini، هنا غنلقى الفوق 1. دونك غنعوض هنا دابا تلقى هنا بلس لانفيني، هنا سي 0 غيبقى لنا 1 زائد 1 هي 2 في 2 هي 4. دونك لا ليميت هي 1 على 4. كنتمنى نكون فدتكم، مكاينش شي خطا، كنتمنى نكون فدتكم، وان شاء الله نتلاقاو في تمارين اخرى ديال هاد لا سيري هادي كونسيرنون لا ليميت دو فونكسيون نيميريك. والسلام عليكم ورحمه الله.